بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا. ضلعي ڪائونسل لاڙڪاڻي جي نئين مالي سال 2025-26 جي بجيٽ پيش ڪئي وئي. نئين مالي سال جي آمدني جو ڪاٿو 57 ڪروڙ 84 لک 71,392 رپيا لڳايو ويو. گذريل سال جي بجيٽ مان 15 ڪروڙ 50 لک 9,811 رپيا بچت ٿي آهي. چيئرمين جو اهو چوڻ هو غير ترقياتي خرچن جو ڪاٿو 54 ڪروڙ 5 لک 82,785 رپيا لڳايو ويو. اعجاز احمد لغاري جو چوڻ هو هن سال 46 يونين ڪائونسلز جي ترقياتي ڪمن لاءِ 19 ڪروڙ 15 لک رپيا مختص ڪيا ويا آهن. اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا. صوبائي وزير سعيد غني ٽنڊو الهيار پهچي ويو. مرحوم عبدالستار بچاڻي جي پٽ MNA Zulfiqar Sattar Bachani سان تعزيت ڪئي آهي. صوبائي وزير سعيد غني بچاڻي هائوس تي ڏکايل خاندان سان ڏک ونڊيو. حاجي عبدالستار بچاڻي جو وڇوڙو پيپلز پارٽي سميت سڄي ملڪ جو وڏو سياسي نقصان آهي. حاجي عبدالستار بچاڻي پارٽي جو سرمايو هو. صوبائي وزير جو چوڻ هو اهڙا دلير ماڻهو صدين ۾ پيدا ٿيندا آهن. صوبائي وزير سعيد غني ٽنڊو الهيار پهچي ويو آهي. مرحوم عبدالستار بچاڻي جي پٽ MNA Zulfiqar Sattar Bachani سان تعزيت ڪئي.